دروت درہبات، شرپندیں چاروک و گوشداروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگیت، وش و دراہ و سلامت باتیت، امروز بہاراں باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپنداں، شما زانت کہ ما وتی یوٹیوب چینل تہا زبان و لبزانک ءِ ردا گپ و تران کنیں، جتا جتائیں مراگشانی سرا وہد وہد سرا گپ جنیں کہ آ لبزانک ءِ پڑا مراگش باں، دیوان باں و نوک آؤکیں کتاب کہ آ چھاپ بوتگ انت، آ کتابانی بابت ءَ ہم ما گپ و تران کنیں۔ مرچی کہ ما شمارا ہما احوالہ دئیگ لوٹاں، آ کہ استیں بلوچی لبزانک ءِ کہ ہما ادارہ ایں ماں شال ءَ بلوچی اکیڈمی، آئی ءَ ہمے زوتاں یک باز پرارزشتیں یک مراگشے ٹہینتگ ات، دو روچی سیمینارے کہ آئی ءِ سرحال ات بلوچی قصہ، ازم و بنگپ۔ اے یک انچیں سرحالے کہ باز شایگانیں سرحالے و چد و پیسر ادارہاں و دگہ دگہ جاگہاں مراگش و ٹہینگ بوتگ انت و بوگ ءَ انت، بلے اے وتی بستار ءِ یک جتاہیں مراگشے ات کہ آئی ءِ احوالہ ما شمارا دئیگ لوٹیں۔ شرپنداں، ماں بلوچی اکیڈمی ءَ بلوچی قصہ، ازم و بنگپ ءِ سرحال ءَ یک دو روچی مراگشے گوستگیں روچا کہ برجم دارگ بوت۔ مراگش ءَ بلوچی زبان ءِ نامداریں پولکار و زانتکاراں وتی پولکاری نبشتانک ونت انت۔ اے مراگش اگست ءِ 5 و 6 تاریخ ءَ ماں اکیڈمی ءِ کمپلیکس شالکوٹ ءَ بزاں کوئٹہ ءَ برجم دارگ بوت۔ دو روچی مراگش ءَ بلوچی قصہ و فکشن ءِ ازم، قصہ و داستان، قصہ و داستان ءِ نیام ءَ تپاوت، بلوچی قصہانی تب و دپتر، قصہانی کردار، بنگپ و سرحالانی باروا نبشتانک وانگ بوتنت۔ اے مراگش ءِ تہا بلوچی زبان ءِ نامداریں پٹ و پولکاراں یا ہما اسکالراں کہ بہر زرتگ ات، آہانی تہا ڈاکٹر غفور شاد، ممتاز یوسف، ڈاکٹر عبدالصبور بلوچ، ڈاکٹر واحد بزدار، علی گوہر، رازق راج، عبداللہ دشتی، اقبال زہیر، شرف شاد، مقبول ناصر، الطاف بلوچ، چندن ساچ، رزاق نادر، بانک ثانیہ امجد، رفیق چاکر، امین ضامن، فضل بلوچ، شرف شاد ءَ وتی گشتانک داتنت و پولکاری نبشتانک ونتنت۔ دمانی بیایت ما شمارا پیش داریں کہ ہما واجہاں کہ یا ہما بانکاں کہ وتی گشتانکانی تہا وتی ہیال لیکہ درشان کتگ اتنت، آہانی لہتے گپ شمئے دیما ندر کنیں۔ بیایت دلگوش کنیں۔ گمان کنگ بیت کہ اے کوہنیں قصہ یا سرجمیں کوہنیں لبزانک انسانی گروہانی یک گوں دگہ پژدراں، دگہ دمگاں، دگہ دروشم۔ قصہ گوشگ و گوشدارگ ءِ روایات دگنیا ءِ ہر راج و قوماں ہست انت۔ قصہ گوشدارگ وہد ءِ تیلینگ بوتگ۔ قصہ گوشدارگ وہد ءِ وش کنگ و شغلے بوتگ۔ قصہ۔ قاضی گوشیت کہ دور استالے ماں آزمان ءَ بلی، قصہ بندات بی، اندر ءَ درد ءِ جمبوریں آسے بلی، قصہ بندات بی۔ چوش کہ مرچیگیں اے سیمینار و قصہ ءِ بنگپ۔ بلوچی مہری داستانانی گوں قصہاں ہمگونگی۔ بنی آدم ءِ گوں قصہاں چہ سیادی ءِ بابت ءَ بازیں نبشتہ کار و پولکاراں نبشتہ کرتگ۔ بازیں گوشیت کہ قصہ چہ بنی آدم ءِ دنیا ءِ سر ءَ پیداک بوگ و جاہمنند بوگ ءَ چہ رند بندات بوتگ و بنی آدم ءَ میتھیکل کردار کہ استاں، ہمانی سرا انت۔ دنیا ءِ ہمک چاگرد ءَ میتھ ہست و موجود انت۔ اے انسانی دودمان ءِ بنگیجی بہرشت انت۔ ہر دودمان ءَ اشانی رنگ و دروشماں پرک و پیر ہست انت۔ چرے میتاں بنی آدم ءِ وتی جند ءِ درشان و درانگازی ءِ دروشم دست کپی۔ ما اگاں بلوچی کسہانی ردوم و دیمروی ءِ نیمگ ءَ بیائیں، گڑا بلوچی کسہاں اولی لس مخلوق و دومی جنیں آدمانی مزنیں کردے است انت۔ انسان ءِ تہذیب و دودمان ءَ وتی دیمروی ءِ پند پہ چندے جستانی پسوانی درگیجگ و مانا کنگ ءَ برتگ۔ پند۔ چہ ہما وہد ءَ کہ بنی آدم ءَ زند ءِ رد و بندی و دودمان سازگ ءِ گونڈیں سنچ و بود و کمالے دست کپت، ہما وہد ءَ چہ آرا وتی مارشتانی درانگاز کنگ و چہر دیگ ءِ، وتی دیستگیں مارتگینانی بیان کنگ ءِ، وتی سرگوستانی درشان کنگ ءِ رپک ءُ ہنر دست کپت، ہمے مارشتانی درانگازی ءَ، ہمے مارتگینانی بیان ءَ، چہ ہمے سرگوستانی درشان ءَ کسہ ءِ دروشم ءَ بالاد زرت۔ کسہ زیکیں بنی آدمانی ساچشتی سنچ، کریئیٹو جینیئس، زبان ءِ سرا آہانی گرپت ءُ بیان ءِ نازرکی ءَ جوانیں رنگے ءَ پدر کنت۔ کسہ ءِ تہا واقعہ ءِ پیداک کنگ ءُ واقعاتانی تہا ٹوئسٹ آرگ مزنیں کمالے کہ مئے زیکیں کسہ۔ شما سرپد ات کہ بلوچی اکیڈمی ءِ اے مراگش دو روچی یک سیمینارے کہ بلوچی کسہ، ازم ءُ بنگپ ءِ سرا ما ایر کتا۔ چدو ساری ہمے سال ءَ ما یک ساری ءَ سیمینارے کتگ ءَ بلوچی اہدی شاعری ءِ سرا۔ اے ہمے سال ءِ ردا مئے دومی سیمینار انت کہ ما برجم دارگ ءَ ایں۔ بلوچی اکیڈمی ءِ، چونکہ بلوچی اکیڈمی تیوگیں دنیا ءَ ءُ پدا اے دمگ ءَ بلوچی زبان ءُ ادب ءِ مستریں ءُ مھکمتریں ءُ کوہنتریں ادارہ انت۔ پمیشکا بلوچی اکیڈمی چہ ایندگہ ادارہاں وتی ذمہ داریاں، وتی معیار ءَ ءُ وتی مڑاہ ءَ بہتر ءُ گہتر دارگ ءِ یک جہدے ءِ سفر ءِ تہا انت۔ شرپنداں، اے مراگش ءِ تہا، اکیڈمی ءِ اے مراگش ءِ تہا زند ءِ جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں واجہ ءُ بانکاں بہر زرتگ ات۔ ءُ اے مراگش ءِ گڈسرا اکیڈمی ءِ چیئرمین سنگت رفیق راہ ءَ تران کنان ءَ گوشتگ ات کہ بلوچی اکیڈمی ہر وھد ءَ چشیں مراگش برجم داریت کہ چرائی ءَ بلوچی زبان ءُ لبزانک ءَ نپ برسیت۔ اے پولکاری نوشتانکاں بلوچی کسہ ءِ باروا انچیں سرپدی است انت کہ آ چد ءُ ساری دیما نیاتکگ انت۔ ءُ شرپمنداں، چہ اکیڈمی ءِ نیمگا دگہ یک پرارزشتیں کارے کنگ بوتگ ات کہ ہمے نبشتانک کہ پروگرام ءِ تہا، مراگش ءِ تہا وانگ بوتگ اتاں، آ کتابی دروشما ہوں چاپ ءُ شنگ بوتگ اتاں۔ اے کتاب کہ منی دیما انت، من شمارا ایشی پیش دارگا ہاں، بلوچی کسہ، ازم ءُ بنگپ۔ نوں اے ازم ءُ بنگپ ءِ پدا جتا جتائیں کہ بہرگ اتاں، آہانی سرا ہما اسکالراں، نبشتانک، لبزانکاراں وتی نبشتانک کہ ونتگ اتاں، چونکہ علی گوہر ءِ سرحال ات کسہ ءِ راجدپتر، تہر ءُ بلوچی کسہ، رزاق نادر ءِ کسہ ءُ بلوچی، شرف شاد ءِ سرحال ات بلوچی کسہانی بنگپ، زبان ءُ بیان، ڈاکٹر عبدالصبور بلوچ ءِ سرحال ات بلوچی کسہ، زبان ءُ بیان ءُ بنگپ، عبداللہ دشتی ءَ وتی نبشتانک ونتگ ات بلوچی کسہانی پولکاری ءُ نزارگ ءِ ربیت۔ ڈاکٹر غفور شاد ءَ بلوچی کسہ ءُ اساطیری کردار، بلوچی کسہ گوشوکانی کرد ءُ ازم ثانیہ امجد ءَ ونتگ ات۔ منی اے نبشتانکے کہ چوکہ اشتا ہوار ات، من ءَ اے مراگش ءَ بہر زورگی ات، بلے لہتے نگیگیانی سوب ءَ من اے مراگش ءَ بہر زرت نہ کت۔ ءُ تو اکیڈمی ءِ ادارہ ءَ منی ہم نبشتانک وتی کتاب ءِ تہا ہوار کتہ۔ رازق راج ءِ سرحال ات بلوچی کسہ، ارزشت ءُ گوں چاگردی راستیاں نزیکی۔ چندن ساچ ءِ بلوچی کسہانی کردار ءُ آیانی پژدر، بلوچی ءُ میان استمانی کسہانی ہمگونگی فضل بلوچ ءَ وتی نبشتانک ونتگ ات۔ الطاف بلوچ ءَ کسہ، ناول ءُ آزمانک ءِ نیاما ہمگونگی ءُ تپاوت۔ ہمے حساب ءَ کسہ، ناول ءُ آزمانک ءِ نیاما ہمگونگی ءُ تپاوت مقبول ناصر ءِ نبشتانک ات۔ ماہجان غلام حسین ءِ نبشتانک ات بلوچی کسہانی جنینیں کرداری کارست ءُ بلوچی ءِ زہگانی کسہی لبزانک ظہیر احمد ءِ نبشتانک ات۔ امین ضامن ءَ ہانی ءُ شے مرید ءِ داستان ءُ بلوچی ربیت ءِ پہنات تک ءُ گیچن کتگ وتی نبشتانک ءِ تہا۔ رفیق چاکر ءَ بلوچی مہری داستانانی گوں کسہاں ہمگونگی وتی نبشتانک بنت۔ شرپنداں، اے یک باز پرارزشتیں کتابے، انچو کہ اے مراگش کہ وتی جاگہ ءَ آئی ءِ ارزشت سک مزن انت۔ اے کتاب ءِ سرشونکاریں سنگت رفیق ءُ شونکار انت ممتاز یوسف ءُ کمک شونکار انت ہیبتان عمر۔ ءُ اے کتاب ءِ نیاد ایوکا 200 کلداریں۔ اے پہ ہمک وانوک ءُ نودربر ءَ اے کتاب المی انت کہ آ اے کتاب ءَ بزور انت ءُ بوان انت۔ ءُ اے وڑیں مراگش کہ بلوچی اکیڈمی ءَ باز پرارزشتیں مراگشے جوڑ کتگ ات، اے وڑیں مراگش مئے زبان ءَ، مئے لبزانک ءَ، آہانی آسر، آہانی پائدگ، آہانی نپ تا بازیں سال ءُ مدتاں مانیت۔ شرپنداں، اش ات اے پرارزشتیں دیوان ءِ حال احوال۔ آؤکیں دیوانے ءَ پدا گوں شما ہم دیوان ءُ ہم مجلس بیں۔ اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ۔ History maker Balochi.